ڏاڏا، او ڏاڏا، ڪٿي آهين ڏاڏا؟ ڪٿي ٻيري يا گهر ۾ لڪيل آهين ته ٻاهر نڪري اچ ڏاڏا. اڙي هيڏي اچ ابا هيڏي هيڏي هيڏي. هيڏي ابا هيڏي. اڙي هيڏي جلدي اچ منهنجا پويان پساهه. گهٻراء نه ڏاڏا، هاڻي مان اچي ويو آهيان. ابا ماني آندي اٿئي؟ جي ماني آندي اٿئي ته ٺيڪ آ نه ته منهنجا پويان پساهه اٿئي بک تي. آندي آ ماني ڏاڏا آندي آ. ڪٿي آ پٽ ماني؟ ڏاڏا ٻه مانيون لڪائي کيسي ۾ هتي پهتو آهيان. بس ٻه مانيون؟ اڙي هي ته منهنجي ڏاٺ کي به ڪونه لڳنديون. مان ڇا ڪيان ڏاڏا، بابا ۽ چاچا هوش ۾ ئي نه آهن. جيڪڏهن ماني اتان مان ٻڌي کڻان ها، انهن کي شڪ پئجي وڃي ها، پيرو کڻي هتي پڄن ها. اهي حالي تون ٻه مانيون کاء. هيان جهل ڪر، باقي الله مالڪ آ، رات توکي ڍؤ سان ماني کارائبي. رات ماني کارائيندين؟ ڇا تون رات هتي ماني کڻي ايندين ڇا؟ مان هت ڪونه ايندس ڏاڏا، پر تون گهر اچجا. نه ابا نه، گهر اچڻ جي ڳالهه نه ڪر. مان بک مرندس، پر ارباب ۽ شيرل جو ٻوٿ به نه ڏسندس. هنن کي گهرجي سون جو ديڳڙو. جيڪڏهن هنن کي اهو نه مليو نه ته اهي ٻئي ڇورا منهنجون ٻوٽيون ٻوٽيون ڪري کائي ڇڏيندا. ڏاڏا، بابا ۽ چاچا تنهنجو ڪجهه به نٿا بگاڙي سگهن. ابا، تون منهنجي ڇورن کي ڪونه ٿو سڃاڻين. ڏاڏا، توکي ته خبر آ، بابا ۽ چاچا هن وقت جنن جي خوف ۾ وتل آهن ۽ ان جو فائدو وٺندي اسان کي ڇا ڪرڻو پوندو؟ ڇا ڪرڻو پوندو؟ ته پوء ٻڌ ڏاڏا. ان جو مطلب ته هاڻي مون کي پنهنجي گهر ۾ جن ٿي گذارڻو پوندو. هاڻي ته خوش آهين نه پٽ رحيم؟ ها ڏاڏا، مان ته خوش آهيان، پر تو لاء پريشان آهيان. مون لاء؟ مون لاء ڇو پريشان آهين؟ ڏاڏا، سڀاڻي شهزادي ۽ منهنجي شادي ٿي ويندي. اهو پيو سوچان، امان ۽ بابا، چاچا ۽ چاچي توسان ڪهڙو حشر ڪندا؟ اهو سوچي پريشان ٿي ويو آهيان. اڙي بابا، جڏهن هنن کي سون جي ديڳڙي جو ڏس ملي ويندو نه، پوء مون کي ڇو تنگ ڪندا؟ سچ ۾ ڏاڏا، سون جو ديڳڙو بابا ۽ چاچا کي ملندو؟ پٽ، تون پنهنجي شاديء جي خوشي ملهاء. تون ان ۾ پريشان نه ٿي. مان ڄاڻان، ارباب ڄاڻي، شيرل ڄاڻي، ان جون مايون ڄاڻن. اسان هڪ ٻئي کي سنڀالي وينداسين. تون پريشان نه ٿي. ڏاڏا، امان ۽ چاچي ڪڏهن به هڪ نه ٿين ها. منهنجي ۽ شهزادي جي شادي لاء ڪڏهن به راضي نه ٿين ها. سون جي ديڳڙي تي اهو ضد ڇڏيو اٿئون. پوء سوچ، جيڪڏهن اهو سون جو ديڳڙو هنن کي نه مليو، پوء توسان حشر ڪهڙو ٿيندو؟ پوء؟ پوء انهن جي حالت ڪنهن جنڙيء کان گهٽ نه هوندي. ۽ منهنجي حالت. يي هين دادا جي يي ديکو دادا جي ڪا اس ني لڙڪيون ني ڪيا حشر ڪيا هي يي حشر بهت برا هي نو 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 Oh no! Oh no! مون اسان سڀني جا خواب چڪڻا چور ڪري ڇڏيا آهن. Oh no! اهو ڪجهه ته ڇا نه ٿيو مون سان. انهيء لاء ته مان پريشان آهيان دادا. مالڪ ڀلائي ڪندو پٽ. تون ٽئي Oh no! شهزادي جي شادي دادا، شهزادي رمضان ۾ ويٺل آهي. سڀاڻي اسان جو نڪاح ٿيندو. پوء اسان کي ڪهڙو خوف؟ ٻئي پنهنجي زالن جي چوڻ تي سمري کائي سگهن ٿا. جيسين تائين تنهنجو نڪاح نه ٿيندو نه، تيسين تائين مون کي خوف رهندو.